ڇوڪرا ڪيئن آهي گاڏي پاڻ ڏي؟ گاڏي پنهنجي آخري آ وڏا. ڪيئن ڪم صحيح آهي؟ يار گراهڪ هڪڙي مون چيو هو جيئن ڏسي ويو آهي اڃا ڪونهي ڀريو. کپايو ٿو توهان؟ ها يار کپايو پئسو آهي ڪونه ڪو وري موڙيون سوڙيون ڪڍيون وري سال تي وٺنداسين ڪو هڪڙي چنگچي رڪشو. گراهڪ به ايندل هوندو گاڏي يار پاڻ مون کي دل نٿي چاهي وڪڻڻ تي. گاڏي پنهنجي سٺي آهي. سٺي آهي تڏهن ته کپايان ٿو. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. اي والسلام والسلام. السلام عليڪم السلام عليڪم وعليڪم السلام ورحمة الله وبرڪاته. يار بابا خير خير. ڪٿي اچي وئين يار؟ نه هي يار شوروم جي پاسي ۾ گاڏي بيهاري آهي هاڻي گاڏي کپائڻ تون ڳالهه به ڪئي گاڏي وٺڻي. يار معنيٰ ارادو مون ڪيو آهي گاڏي وٺڻ جو وٺون ٿا الائي شڪر آهي هاڻي ڪجهه معنيٰ پئسو هٿ ڪيو آهي. اڇا هٿ ڪيو ڏي ها ڏس ڏس گاڏي هي بيٺي آهي پنهنجي ڏس ٽائر ڏس رمون ڏس اڳيان هي جهنگلا بنگلا ڏس بمپر ڏس. گاڏي ڀلي آهي يار. گاڏي اهڙي آهي ني چئي ٿي ڇڏ ته وڃان. اڇا. ها. بس صفائي صفائي ڪر گاڏي منهنجي يار چريو صفائي ڪر گهمائي وٺ. ڪهڙو گهمائي ڪهڙو مزو رکيو يار صفائي ڪونه ڪري گاڏي يار. آهي هڪڙو هاڻي گاڏي منهنجي آهي. تنهنجي آهي تون تنهنجي آهي. ها ڏياڙو پئسا ڏي. ها پئسا ڏيندي پوء تنهنجي ٿيندي باقي في الحال تنهنجي ڪونهي ڏسي ڪونه منهنجو هٿ ڪيئن پيو آهي ڏس. هٿ تنهنجو پيو ڏسان پيو باقي گاڏي هاڻي منهنجي ٿيندي ٺيڪ آهي معنيٰ پئسا ٻڌاء هاڻي ڇا ڏيان. اي ابا هن پاسي وڃ تون سڄو ڏينهن هتي پيو هڻين ڇو. يار مزو ٿو نه مزو ڪونهي يار. پاسي ۾ جيڪو سو ڪپڙو هڻي پيو من ڪو به هيٺ هي ڏيانس وڃي خوش ٿئي. صفا ڪو لعنتي آهي صفا. لعنتي ڪونهي ٻيو ڪجهه آهي تون چل هل تون. نه ڊمانڊ ڇا آهي گهڻي جي گاڏي آهي گهڻي ۾ ڏيان گهڻو. ڊمانڊ ڇا مطلب رقم وقم ٻڌاء ڇا معنيٰ گهڻي ۾ ڏيان. رقم هن جي توکي ٻڌائي سگهان ٿو آئون پر ڪنهن کي ٻڌائڻي ناهي ڇو ته تون مون تي ڪل ٽيون ڏينهن فون ڪئي هئي ته گاڏي وٺڻي آهي مون کي تو وٽ معنيٰ جيڪو سو پئسا ٻئسا آهن. ها پئسا رب جو شڪر آهي پئسا مليا آهن پئسا ۾ گاڏي وٺڻي آهي پر هاڻ معنيٰ گاڏي سٺي آهي ماشاء الله. گاڏي ڏسي ڪو ٿو چمڪي به ڏس ڪيترو به ٽائيم ٿيو آهي نه پر هن جي چمڪ اوڙي اوڙي آهي. مٽي آهي يار مٽي ٿوري لڳي پئي آهي. خير آهي هو صفائي ڪري پيو. اي گهمائي ري گهمائي صفائي ڪري گهمائي ري. هل پوء تون ڇا تون ڏي مون کي 50 لک ڏئي ڇڏ پوء هاڻ. گهڻا؟ 50. 50 لک گاڏي يار سڌو ٿي ڳالهائي 50 لک گاڏي ڇا معنيٰ ڇا گاڏي آهي ڇا آهي ڀلا 50 لک مون چيو 60 لک جي هوندي صحيح ٻڌاء 50 لک يار 50 لک تنهنجي آئون ڳالهه ٻڌايان تون ٺهيو تون ڀلا 55 لک ڏي بس کڻ. 55 56 ڏيان؟ نه. آئون ڏيندو 56 55 ڪونه ڏيندو ڳالهه سڌي آهي. 56 ۾ گاڏي ڪونه ملندي بس نڪري وڃي آئون ڏيندو ته 55. آئون ڪونه ڏيندس 56 ۾ 55 ۾ کڻڻي هجي ته کڻي وڃ نه ته 56 ۾ ڪونه ڏيندس. ڏس عزت سان ڏس آئون تنهنجو گراهڪ آهيان تنهنجي شيء آهي عزت سان توکي ڏيان ٿو 56 لک ڏيان ٿو گاڏي مان هٿ ڪر 55 ڪونه ڏيندس آئون. اڙي استاد هي گاڏي پنهنجي اهڙي ملندي ڪونهي نه. 56 ۾ ڪونه ڏيندس بس. آخري ڳالهه ڪريان توسان. ٻڌاء. 57 ڏيان. دماغ خراب ٿيو آهي ڇا پٽ ڏي چريو ٿيو آهي 55 چاهه ۾ وري 56 57 هي ڇا. استاد اسان 55 ۾ ڏيڻي آهي گاڏي. يار 55 عام عمر آهن. 55 بابا ڏيندا ڏيندين ته گاڏي ملندي باقي تون. هو آخري تو 58 لک ڏيڻي آهي. بابا هل هل تر تان چئون پيا 55 ۾ ڏيندا 58 ۾ اسين پنهنجي شيء اسين 58 ۾ ڇو ٿا ڏيون يار. يار پوء گراهڪ آهن توهان يار گراهڪ هر بار توهان گاڏي وٺندو آهيان آئون 55 ڪونه 58 کڻ ته ڏيان بابا آئون 58 آخري 59 منظور آهي. دادا وڏا 55. 55 ٿيندا تون. نه نه 55 وارو ڪونه ٿي ڳالهه. بابا پوء تون گاڏي منهنجي هٿ پري ڪر هٿ پري ڪر گاڏي کي. 58 ڏيان. 58 ڪونه ٿيندا بابا تون 55 ڏي تون ڪاهي وڃ 58 اسان هربرو ايتري اسان جيڪو تو مانگي ڇو کپايون يار. 55 مزو ڪونه ٿي ڪري مون کي معنيٰ 56 ڪر 57 ڪر 58 تڪ ۾ هجي ته بابا اسين توکي ڳالهه ٻڌايان 55 ۾ جي کڻي ته پئي آهي باقي جي نٿو کڻي ته تون هليو وڃ منهنجو وري هڪڙو ٻيو گراهڪ به اچڻ وارو آهي خيرپور ناٿن شاهه کان. خيرپور ناٿن شاهه کان. ها. ها سڃاڻان سڃاڻان. اهو اتان کان اچڻ وارو آهي سو انهي کي به آئون گاڏي ڏيکاريان. يار مون صحيح پئسا ٻڌايا آهن تنهنجي حساب سان معنيٰ 58 57 58 ڀلا ٻڌاء توهان هروڀرو هٿان پيا 55. بابا 55 ٿيندي. 55 مارڪيٽ ۾ ڪونه ٿيندي اهو ڪندي 58 57 58. بابا 55 ئي ڪندي مون ٻه ٽي دڪانن تي ڏيکاري آهي گاڏي 55 ئي ڪري ٿي تون ڪپڙو صحيح نه ڪپڙو صحيح بابا ڪپڙو صحيح. بابا هو منهنجو آهي. يار پوء وٺان ٿو گاڏي 58 ڏيان 57 ڏيان ڀلا ڏي ڀلا. ڪونه ٿيندي ائين ڪونه ٿيندي تون بس هتان هليو وڃ بس جتان آيو آهين اتان کان ئي نڪري وڃ گاڏي منهنجي معنيٰ گاڏي ڪونه ٿيندي؟ گاڏي منهنجي ته هٿ رکڻ جهڙو به ڪونه 60 ايندو ڏيان ڀلا 60 ڏيان. ڪجهه ڪونه ٿيندو 55 ٿيندي ڏيڻي آهي ته ڏي نه ته نڪري وڃ هتان تون وڌيڪ اسان جو دماغ خراب نه ڪر اسين جيڪو سو 3 ڪلاڪ ٿيا آهن هتي گاڏي کي بيهاريو بيٺا آهيون ڪاڙهي ۾. چمپو ٿو ڏيان نه ٿورو عزت سان ڳالهاء پٽ آئون پاڻ ڊيلر آهيان سمجهي آئون اهڙا وڄائيندوس نه خدا جو قسم. ڳالهائي ڪيئن پئي ها؟ سڃاڻي ڪونه شايد. منهنجي گاڏي آهي منهنجي بابا گاڏي وٺان ٿو 58 ۾. تون پاڻ گاڏي تي به ڪونهي آيو آهين تون هتي گاڏي جي پاسي ۾ بيهي جيڪو معنيٰ پئسا مون سڀ گڏ ڪري پوء آيو آهيان نه آئون. گڏ ڪري ڪٿي آهن گڏ ٿيل؟ نظر ته ڪونه ٿا اچن. ڪي ڪهڙي پاسي رکيا آهن؟ پيسا پيسا پيا آهن، پيسا کڏ ۾ پيا آهن، ٽينشن نه ڪر. باقي 8 کڏون ڀريون پيون آهن تنهنجون؟ ها کڏيون معنيٰ هيوي سين آهي. ڪٿان ڀرائيندو آهين کڏون ايڏيون؟ يار تون گاڏي مون کي ڏي 58. گاڏي جي ڳالهه ڪونهي، تون بس نڪر. 55 ٿيندا بس، ٻيو ڪجهه ئي ڪونهي، بس نڪري وڃ بس. ڪوندو ڏي معنيٰ. بس ڪوندو ڏي گاڏي، هل ٽر. 58 ڏيان. اي ابا تون چئو يار، هي دماغ خراب ڪري چئو هن کي تون. پورا 55 ڏي اسان کي آخري. 58 جي ڳالهه ڪري رهيو 55 يار، معنيٰ 55 يار مانگي پئي. اي ابا هل پٽ هل هل. ڇوڪرا تون ڪپڙو صحيح هڻ، وري ٻيو ڪو گراهڪ اچي هن کي ڏي. هوندي هي گڏا گراهڪ ته گاڏيون وٺن. چلو وري ٻي ڪو ڏسندو مارڪيٽ ۾. ها نڪر نڪر نڪر. مانگي يار گاڏي مانگي آهي. نڪر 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 نڪر. گڏا ماڻهو چئون 55 ۾ ڪيش تي ڏيون ٿا، وري جيڪي معنيٰ ٻيو گراهڪ پاڻ ڪي ڪيڏي مهل ايندو؟ ڪال ڪئي تو تي هن؟ ڪال ڪئي مون کي، چيو اچان ٿو اڌ ڪلاڪ ۾. ها تو تي ڪئي ڪال؟ ٻڌو آهي تو وٽ فون ئي ڪونهي. نه فون توهان وٺي ڏني مون کي اڳ ۾. اڙي ها يار مون کي هينئر ياد آئي آهي. چلو ٺيڪ آهي تون ڪپڙو هڻ.